الرحیم۔ السلام علیکم ناظرین، کیا حال ہے سارے بھائی؟ امید کرینداں کہ تساں بالکل سب ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ اڄ دا ولاگ سٹارٹ کریندے پئے سے اساں، آئے ودے میرا دوست ہے عامر کھرل صاحب اور جمشید سومرو صاحب اور میں۔ اساں آئے ودے دریائے ستلج دے۔ اور ݙسو کیا کرݨ آئے ودے سے؟ اساں آئے ودے سے اتھاں مچھی پکڑݨ۔ اور میرا مسات ٻیٹھے دیا جمشید سومرو صاحب سکون نال، تہاکوں انہاں نال ملاقات کرویندے سے۔ اساں ݙوریاں شوریاں لا کے جیڑھا نا سٹ ݙتے سے دریا دے وچ، ہݨ انتظار وچ ٻیٹھے ہیں کہ کیڑھے ویلے ساݙی مچھی لڳے۔ اے جمشید صاحب ٻیٹھے تے پلتھی ماردے، کھاݨا شاݨا اساں اتھاں ہی بݨیسوں۔ کیا حال ہے؟ صحیح ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دعا کرو ساکوں مچھی مل ونڄے۔ کافی دیر توں ٻیٹھے ہیں۔ کافی ٹائم تھی ڳیا اساں اتھاں ݙوریاں لا کے ٻیٹھے سے، تہاکوں ݙوریاں ݙکھیندے سے، اتھوں دی لوکیشن ݙکھیندے سے۔ ساݙا بھائی عامر پرنس عرف کھرل صاحب، او وی ٻیٹھے تے 5 نمبر شرٹ پا تے۔ اے لالا عامر ٻیٹھے تھیا۔ ہاں سئیں لالا، شکار چوکھے لڳن؟ او تیری خیر۔ اتھاں شکار انشاءاللہ لڳسی اتھاں۔ کتھاں لڳسی؟ اے جیڑھی میں ݙوری لئی ٻیٹھا نا، اتھاں لا ݙتی۔ شکار لیساں۔ اے ݙیکھو ناظرین، اے ݙوری لئی ٻیٹھے، اے کانا ہے تے اے ݙوری اندر ہے۔ اے دریا ݙیہدے پئے، ستلج دریا دا بالکل پاݨی ڈاؤن تھی چکے، اساں دریا دے وچ کھڑے ہیں تے۔ ݙیہدے پئے وے، اے دریا دا تل ہے۔ اساں دریا دے وچ کھڑے تھے، اے دریا دی مݨ ہے۔ اڄ اسی ٻہوں پاݨی ہے، ٻہوں ملک وچ پاݨی ہے، منیندے سے سیلاب ہن، مگر ساݙے کول کوئی شے کائنی۔ اے جمشید صاحب، اے ٻیٹھن تے میرے دوست عامر صاحب۔ بھائی جان، دعا کرو کہ کوئی داݨا شاݨا ساکوں وی لڳ ونڄے یار، انشاءاللہ جیڑھے بھرا کمنٹس ݙیسن، دعا کریسن، انہاں کوں وی کھویسوں لازمی یار۔ اے ݙیکھو، اے میں لئی ہوئی ہے۔ اے ݙیکھو۔ اے لڳی ہوئی ہے، وچ دھاڳا سٹا ہویا ہے۔ انہاں دے کمنٹ کریندے تے نا، اے مچھی توں پکا تے کھا گھنسیں۔ مچھی پکا تے میں رکھی ٻیٹھا ہوساں۔ اساں مچھی پکڑیسوں، او وی تہاکوں ݙکھیسوں۔ انشاءاللہ ساکوں شکار لڳے اور اوندے بعد جیڑھے ویلے پکیسوں کھاسوں، او وی تہاݙے نال شیئر کریسوں۔ اساں دھاسوں وی سہی دریا۔ اے ایندے دھاوݨا وی ہے، پہلے ہک شکار لڳݨ والا دھاوݨ والا کم شروع کریندے سے۔ ناظرین، تساں ݙیکھدے پئے وے، اے میݙی ݙوری ہے، اے لڳی کھڑی ہے سئیں، اے کانا ہے تے باقی سب کجھ وچ۔ ہݨ ساکوں تقریباً 15 توں 20 منٹ تھی ڳئے نے لائے کوں، حالی تئیں کوئی شکار نہیں لڳیا۔ انشاءاللہ کجھ نہ کجھ تاں لڳسی۔ اے ݙیکھو، اے تلے ڳئی پئی ہے۔ پاݨی مکا چھوڑ یار شاہ جی، پاݨی۔ جیویں کہ ناظرین، تہاکوں ݙکھایا سے، اساں اتھاں مچھیاں پکڑیندے پئے سے، ساکوں تاں مچھی کوئی نہیں لڳی۔ ہݨ اساں جگہ چینج کیتے سے، ہݨ ٻئی جگہ تے آئے وڑے سے اتھاں مچھی پکڑݨ واسطے۔ اے میرے بھائی، میرے دوست جیڑھا نا محنت کریندے ٻیٹھن۔ کھڑ وے، کھڑ، کھڑ، ݙکھاویں نا، اے کیا لکھݨی۔ لا گھدی کوئی سپ ہے۔ اے ہک منٹ۔ ناظرین، ݙیہدے پئے تساں، اے سپ وغیرہ خوراک لا گھدی سی۔ جمشید صاحب ہݨ ݙوری پیندے پئن۔ ایݙوں وݙی ݙوری لیندے پئن عامر کھرل صاحب۔ عامر، ݙکھاؤں اے۔ اب اے لڳسی سہی مچھی۔ اتر ڳئی؟ انشاءاللہ لڳسی۔ ہاں۔ اے سارا مٹیریل، پاݨی، خوراک، ٹھیک ہے نا؟ اے جگہ ہے، ایندے وچ پاݨی سٹیندے پئے، ایہو سٹیندے پئے سے۔ او بھائی بڑے ودن مچھی وغیرہ پکڑݨ کیتے۔ لڳدے انہاں کوئی مچھی لڳی ہووے، چیک کریندے ودن ڄال۔ ساݙے کول وی ہک ڄال ہے، اے ڄال پئی دی، مگر ساکوں ݙا نہیں اندر لاوݨ دا۔ ݙیہدے پئے وے۔ جیویں کہ ناظرین، تہاکوں اساں آکھے تے مچھیاں پکڑݨ آئے ودے سے، مچھیاں پکڑݨ ڳئے سے، مگر مچھی پکڑ نہیں سڳے۔ ساݙے ہتھ ہک مچھی نہیں آئی، تھک تھک ڳئے، تاں ٹیوب ویل they دھاندے پئے سے، پاݨی وہیندے سے، انجوائے کریندے سے۔ بڑا مزہ آندا پئے، مچھیاں تاں ساݙے ہتھے نہیں آئے، لیکن انجوائے اساں ٻہوں کیتے سے۔ ہائے ہائے، ٹھڈا پاݨی ہے۔ مزہ ٻہوں آندا پئے۔ مچھیاں تاں ہتھے نہیں آئے، لیکن ہݨ دھاندے پئے ہیں، پاݨی ٹھڈا ہے، مزہ آندا پئے، انجوائے کیتے سے، مچھیاں پکڑݨ ڳئے کائنا سے۔ جی ہک ناظرین، مچھی تاں نہیں پکڑی، ہݨ ویندے سے پئے ہوٹل، چنڳی جئی مچھی کھاندے سے، تندوری مچھی۔ لالا عامر گھر کچے ٹوٹا چاول پکویندا۔ او کھادوں۔ ایں ویڈیو نال دوستاں۔